على النبي محمد. Sebelum saya mulai tak tambahi tadi, belum dikasih penghargaan lomba makan terbanyak belum ada tadi. Pasti ada yang lomba makan terbanyak tadi. Assalamualaikum warahmatullahi wabarakatuh. Alhamdulillahi rabbil alamin wassalatu wassalamu ala asrafil anbiya wal mursalin sayyidina wa maulana Muhammadin wa ala alihi wa sahbihi ajma'in. Allahumma salli wa sallim ala sayyidina Muhammadin qamaril wujud fi hadal yawm wa fi kulli yawmin wa fi yawmil maw'ud sirran wa jahran fi dunya wal ukhra wa ala alihi wa sahbihi wa sallim amma ba'duh. Alhamdulillah, puja dan puji syukur kita haturkan kehadirat Allah Subhanahu wa taala malam hari ini. Allah menakdirkan kita hadir di majlis yang insyaallah penuh barokah. Insyaallah majlis ini akan dihujani rahmat dari Allah Subhanahu wa taala. Insyaallah di tempat ini Allah akan menurunkan maghfirahnya sehingga panjenengan kalian kula sedaya rawuh daruniki tidak keluar kita dari majlis ini terkecuali semua dosa-dosa kita diampuni oleh Allah Subhanahu wa taala. Tidak keluar kita dari majlis ini terkecuali insyaallah Allah akan mengabulkan semua hajat-hajat kita, mengabulkan semua doa-doa kita. Allahumma amin ya rabbal alamin. Insyaallah sebagaimana kita dikumpulkan di dunia, mudah-mudahan kelak di akhirat kita dikumpulkan di surga bersama dengan Rasulullah sallallahu alaihi wasallam. Allahumma amin ya rabbal alamin. Hadirin dan hadirat, alhamdulillah malam hari ini untuk pertama kalinya saya hadir di sarang, khususnya di Pondok Pesantren Al-Anwar. Insyaallah kehadiran saya di tempat ini khususon yang pertama menambah manfaat buat diri saya dan buat Az-Zahir, menambah ilmu buat saya dan buat anak-anak Az-Zahir, dan mudah-mudahan kehadiran saya di tempat ini insyaallah menambah kecintaan panjenengan kepada Rasulullah sallallahu alaihi wasallam, dan insyaallah memberikan barokah manfaat yang mengambil ilmu di tempat ini. Mudah-mudahan ilmunya diberikan keberkahan oleh Allah Subhanahu wa taala, dijadikan anak-anak yang soleh dan solehah, jadikan anak yang berbakti kepada kedua orang tua, bermanfaat untuk nusa dan bangsanya. Allahumma amin ya rabbal alamin. Dan kita mohon di majlis yang mulia, mudah-mudahan guru kita, orang tua kita, Bahki Haji Maimun Zubair, dipanjangkan usianya oleh Allah dalam keadaan sehat wal afiah, sehingga terus bisa membimbing kita untuk selalu mendekatkan diri kepada Allah Subhanahu wa taala. Dan semoga keluarganya, putra-putranya, keturunannya, wabil khusus yang berada di sebelah saya, Gus Ghafur, mudah-mudahan diberikan kekuatan oleh Allah Subhanahu wa taala untuk terus bersama-sama melanjutkan misi dari kedua orang tuanya, yang terutama misi dari guru-gurunya dan misi Rasulullah sallallahu alaihi wasallam. Allahumma amin ya rabbal alamin. Malam hari ini sebelum saya mulai, karena ini adalah termasuk Yaumul Milad, saya akan membawakan qasidah Mabruk Alfa Mabruk untuk Al-Anwar. Mabruk Alfa Mabruk Alayka Mabruk Mabruk Alfa Mabruk. Oh,
dan hadirat, marilah kita mulai acara Al-Anwar bersolawat dengan membacakan Maulid Simbul Durar, kisah kehidupan Rasulullah sallallahu alaihi wasallam yang dikemas dalam kitab karya Al-Habib Ali bin Muhammad bin Husain Al-Habsi. Mudah-mudahan kita mendapatkan sir barokah dari Maulid Simbul Durar. Allahumma amin ya rabbal alamin. Bismillahirrahmanirrahim. Nawaina qira'ati Maulid Simbul Durar mithla ma nawa aba'una wa aslafuna wa ajdaduna wa rijaluna salihun. اللهم ادخل نيادنا في نيادهم وأعمالنا في أعمالهم وأخلاقنا في أخلاقهم ونهص إلى روح صاحب المولد سمد الضرار قطب المالي الهيب علي بن محمد بن حسين الحبسي وأسرهم وفروعهم وتلامذاته والحبيبنا علوي بن علي والحبيبنا أنيس والحبيبنا أحمد الحبسي وأسرهم وفروعهم ثم نروح الجد القطب الحبيب أبو بكر بن محمد السقاف وأولاده الوالد حبيب السقاف والحبيب سيف والهيب علي وحبب رقوان وحبب مريم توسين باب خير والوالدة سريفة خديجة بنت عبد الله بن محمد السقاف وأسرهم وفروعهم ثم الحبيب علي بن حاسم والحبيب حاسم بن عمر الحبيب عمر بن طه بن طه بن حسن بن يحيى صاحب الرتب الكبرى ثم نروح باقي حاسم أسعري باقي واحد حاسم باقي حاسب الله باقي بنت سمسوري باقي أهل البنكران باقي عبد الملك سيف أبو بكر طه وأسرهم وفروعهم ثم إلى العلماء في هذه القرية السلام رمبان وأصولهم وفروعهم ثم إلى والدينا ووالدكم وأمهاتنا وأمهاتكم وعمات المسلمين عمة أن الله يغفر لهم ويرحمهم ويعلي درجاتهم في الجنة وينفعون بأسرارهم وأنوارهم وعلوم في الدين والدنيا والآخرة. الفاتحة. إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. رقت عيناي شوقا ولطيبة ترفت عسقا فأتيت إلى حبيبي فحت عيا قلب ورفقا. رقت عيناي شوقا فأتيت إلى حبيبي فحت عيا قلب ورفقا. صلي على محمد السلام عليك يا رسول الله السلام عليك يا حبيبي يا نبي الله السلام عليك يا Oh,
يا ربي صلي على محمد أكرم داء يدعو إلى الها يا ربي صلي على محمد يا ربي صلي عليه وسلم يا ربي صلي على محمد المصطفى الصادق المصدق يا ربي صلي على محمد يا ربي صلي عليه وسلم يا ربي صلي على محمد أهل الورى منطقا وصدا يا ربي صلي على محمد يا ربي صلي عليه وسلم يا ربي صلي على محمد أفضل من بالتقى تهجى يا ربي صلي على محمد يا ربي صلي عليه وسلم يا ربي صلي على محمد من بالسخاء والوفاء تخلى يا ربي صلي على محمد يا ربي صلي عليه وسلم يا ربي صلي على محمد وجمع من الشمل ما تفرى يا ربي صلي على محمد يا ربي صلي عليه وسلم يا ربي صلي على محمد وصله وسهل ما قد تأوى يا ربي صلي على محمد يا ربي صلي عليه وسلم يا ربي صلي على محمد وافتح من الخير كل مغلى يا ربي صلي على محمد يا ربي صلي عليه وسلم يا ربي صلي على محمد وآله ومن بالنبي تعلى يا ربي صلي على محمد يا ربي صلي عليه وسلم يا ربي صلي على محمد وآله ومن للحبيب يعشى يا ربي صلي على محمد يا ربي صلي عليه وسلم يا ربي صلي على محمد ومن بهبل النبي توثى يا ربي صلي على محمد يا ربي صلي عليه وسلم يا ربي صلي على يا ربي صلي عليه وسلم يا ربي صلي على محمد يا ربي صلي عليه وسلم اللهم صلي وسلم وبارك عليه وعلى آله أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم فتحنا لك فتحا مبينا
ليغفر لك الله ما تقدم من ذنبك وما تأخر يتم نعمته عليك ويهديك صراطا مستقيما وينصرك الله نصرا عزيزا لقد جاءكم رسول من أنفسكم عزيز عليه ما عنتم حريص عليكم بالمؤمنين رؤوف رحيم فإن تولوا فقل حسبي الله لا وهو رب العرش العظيم صلى الله عليه إن الله وملائكته يصلون على النبي اللهم صل وسلم عليه يا صلوا عليه وسلموا تسليما اللهم صل وسلم وبارك عليه السلام عليك زينا السلام عليك السلام
عليه اشفع لنا يا حبيبنا لك شفاعة الحمد لله القوي سلطانه الواده برهانه المبسوط في الوجود كرامه وإحسانه تعالى مجده عدم شعنه خلق الخلق لحكمه وطوى عليها علمه وبسط لهم من فائد المنة ما جرت به في أقداره الجسمة فأرسل إليهم أشرف خلقه وعجل عبيده رحمة تعلقت إرادته الأزلية بخلق هذا العبد المحبوب فانتصرت آثار سرافه في عوالم الشهادة والغيوب فما أجل هذا المن الذي تكرم به المنان وما أعظم هذا الفضل الذي برز من هدرة الإحسان صورة كاملة ظهرت في هيكل محمود
فتعترت بوجودها كناف الوجود وترست برد العوالم بدراس تكريم. اللهم صل وسلم اشرف الصلاة والتسليم على سيدنا ونبينا محمد الرؤوف الرحيم. اللهم صل وسلم وبارك عليه وعلى آله. جل الحق في عالم قدسه الواسع تجليا قضى بانتشار فضله في القريب والشاسع فله الحمد الذي تنحسر أفراده بتعداد ولا يمل تكراره بكثرة ترداد حيث أبرز من عالم الإمكان صورة هذا الإنسان ليتشرف بوجوده الثقلان وتنتشر أسراره في الأكوان فما من سر اتصل به قلب منيب إلا من صوابغ فضل الله على الحبيب. يا حبيبي يا حبيبي كيف أشقى وأضاء وفؤادي قد بدا بدي مالي طلع Oh,
وحب أصحابه حب أصحابه نور ببرهان من كان يعلم أن الله خالقه لا يرميان أبا بكر ببهتان ولا أبا عاصم فاروق صاحبه ولا الخليفة عثمان بن عفان ولا عليا ولا
عقب صبطي نعم فتى أوصى بالله في سر وإعلان فهم صحابة خير الخلق خصهم رب العباد رب العباد بجنات ورضوان فمن أحبهم قد نال منزلة عند الإله وجازاه بإحسان صلاة الله ما لحتك واكب على أحمد خير من ركب Bye.
صل وسلم وبارك عليه وعلى آله. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له شهادة تطرب بها اللسان عما تضمنه الجنان من التصديق بها والإذعان، تذكر بها في الصدور من الإيمان قواعد، وتلو على أهل اليقين من سر ذلك الإذعان وتصديق شواهد. وأشهد أن سيدنا محمدا العبد الصادق في قوله وفعله، والمبلغ عن الله ما أمره بتبليغه لخلقه من فرضه ونفله. عبد أرسله الله للعالمين بشيرا ونذيرا، فبلغ الرسالة وأدى الأمانة، وهدى الله به من الأمة بشرا كثيرا. فكان في ظلمة الجهل للمستبصرين سراجا وقمرا منيرا، فما أعظمها من منة تكرم الله بها على البشر، وما أوسعها من نعمة انتشر سرها في البحر والبر. اللهم صل وسلم بأجل الصلوات وأجمعها وأزكى التحيات وأوسعها على هذا العبد الذي وفى بحق العبودية وبرز فيها في خلعة الكمال وقام بحق الربوبية في مواطن الخدمة لله وأقبل عليه غاية الإقبال. صلاة يتسم بها روح المصلي عليه به، فينبسط في قلبه نور سر تعلقه به وحبه، ويكتب بها بعناية الله في حزبه وعلى آله وصحبه الذين ارتقوا صهوة المجد بقربه وتفيؤوا دلال الشرف الأصلي بيوته وحبه، ما أطر الأكوان بنشر ذكراه النسيم. اللهم صل وسلم أشرف الصلاة والسلام على سيدنا ونبينا محمد الرؤوف الرحيم. اللهم صل وسلم وبارك عليه وعلى آله. صلوا على خير المصطفى بدر التمام، صلوا عليه وسلموا اشفع لنا يوم الزهام. صل على خير الأنام المصطفى بدر التمام، صلوا عليه اشفع يوم الزهام. يا نفس طيبي باللقاء، يا عين قاري أعينا، حدا جمال المصطفى أنواره لا والدهر أنجز وعده والبشر أضهى معلنا. بشرى لنا إن المنى زل على وفى الهنى، والدهر أنجز وعده والبشر أضهى معلنا. يا طيبة ما
أدانكول وفيك قد هل الرسول وكلنا نرجو الوصول لمحمد نبينا يا طيبة ما لا نقول وفيك قد هل الرسول وكلنا نرجو الوصول لمحمد نبينا وعده والبشر هذا معلنا تحت ويدي وإياك يا رسول الله أحمد يا نور الهدى بشوق فاق المدائن ترجو أن تراك روحي يا حبيبي فداك أحمد يا نور الهدى بشوق فاق المدائن ترجو أن تراك روحي يا حبيبي فداك أحمد يا نور الهدى بشوق فاق المدائن ترجو أن تراك روحي يا حبيبي فداك أحمد يا نور الهدى بشوق فاق المدائن ترجو أن تراك روحي يا حبيبي فداك نامت عيوني يوما تحت ويني وإياك يا رسول الله أحمد يا نور الهدى بشوق فاق المدائن ترجو أن تراك روحي يا حبيبي فداك أحمد يا نور الهدى بشوق فاق المدائن ترجو أن تراك روحي يا حبيبي فداك عانق طيفه قلبي دابت في يديه يدي نادته عيوني يا نور الهدى
اللهم صل وسلم وبارك عليه وآله. أما بعد، فلما تعلقت إرادة الله في العلم القديم بظهور أسرار التخصيص للبشر الكريم بالتقديم والتكريم نفذت القدرة الباهرة للنعمة الواسعة والمنة الغامرة، فانفلقت بيضة التسفير في العالم المطلق الكبير عن جمال مشهود بالعين حاضر لوصف الكمال المطلق والحسن التام والزين. فتنقل ذلك الجمال الميمون في الأصناف الكريمة والبطون، فما من صلب ضم إلا وتمت عليه من الله النعمة، فهو القمر التام الذي يتنقل في بروجه ليتشرف به موطن استقراره وموضع خروجه. صلى الله عليه. قد قضت الأقدار الأزلية بما قضت، وأظهرت من سر هذا النور ما أظهرت، وخصصت به من خصصت، فكان مستقره في الأصلاب الفاخرة والأرحام الشريفة الطاهرة، حتى برز في عالم الشهادة بشرا لا كالبشر ونورا حير الأفكار ظهوره وبهر. فتعلقت همة الراكم لهذه الحروف بأن يركم في هذا القرطاس ما هو لديه من عجائب ذلك النور معروف. كانت الأنصر لا تفي بعشر معشار أوصاف ذلك الموصوف تشويقا للسامعين من خواص المؤمنين وترويحا للمتعلقين بهذا النور المبين. وإلا تعرف الأقلام عن شؤون خير الأنام، ولكن هزني إلى تدوين ما حفظته من سير أشرف المخلوقين وما أكرمه الله به في مولده من الفضل الذي عم العالمين. من يطرايته في الكون منشورة على مر الأيام والشهور والسنين داعي التعلق بهذه الحضرة الكريمة ولاعج التشوق إلى سمع أوصافها العظيمة. ولعل الله ينفع به المتكلم والسامي، ولعل الله ينفع به المتكلم والسامي، ولعل الله ينفع به المتكلم والسامي، فيدخلان في شفاعة هذا النبي الشافي ويتروحان بروح ذلك النعيم. اللهم صل وسلم اشرف صلاة وتسليم على سيدنا ونبينا محمد الروح الرحيم. اللهم صل وسلم وبارك.